اے درگت ءَ لائن ءِ سر کوئٹہ ءِ رپورٹر محمد ابرار مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی ابرار۔ جی، آج کوئٹہ میں ہاکی گراؤنڈ چوک پر جماعت اسلامی کی جانب سے ایک عظیم الشان ایک دھرنا جاری ہے، جس میں بذات خود امیر جماعت اسلامی پاکستان مولانا سراج الحق صاحب نے شرکت کی ہے اور اس وقت خطاب کر رہے ہیں اور اس کے علاوہ جو ہے بلوچستان اور دیگر بلوچستان کے دوسرے شہروں سے قائدین آئے ہوئے ہیں۔ امیر جماعت اسلامی کے خواتین کی بہت بڑی تعداد نے بھی شرکت کی ہے اس حوالے سے۔ اس دھرنے کا مقصد مولانا ہدایت الرحمان کی گوادر کی حق دو تحریک کی گرفتاریاں اور ان کے خلاف جو 16-17 مقدمات ہیں، ان کے خلاف یہ دھرنا دیا جا رہا ہے۔ جی، بہت بہت شکریہ ابرار۔ ابرار اے وہدا ہمودا دھرنے ءَ موجود ایں اور ہمودا چی مارا تفصیلات دئیگا بوتا کہ امیر جماعت اسلامی جو سربراہ ایں سراج الحق صاحب آ ہم دھرنے ءِ توکا موجود ایں اور اشی مول و مراد مقصد اے دھرنے ءِ اسے مولانا ہدایت الرحمان ءِ زوت ءَ رہائی، آئی ءَ چہ ابید درو مقدمات ہلاس کنگ اور زور و جبر تحریک، حق دو تحریک جو بند کنگ بوتا، آئی ءِ ہلاف جو استے اے دھرنا بندات کنگ بوتگ۔ جماعت اسلامی نیمگا چہ اے دھرنا جو استے دیگ بوگ ءَ کوئٹہ ءَ، کوئٹہ جو استے ایدھی چوک ءَ، ہاکی گراؤنڈ ءِ نزیک ءَ جو ایدھی چوک ءَ ہمودا اے دھرنا دیگ بوگ ءَ اور مزنیں کساسے ءَ زالبول اور چک ہم گندگ بوگ ءَ اے دھرنے ءَ، جو کہ انجم ءَ گندی کہ مولانا ہدایت الرحمان ءِ کوئی بھی حق دو تحریک ءِ کوئی بھی دھرنے بہ بی، زالبول اور چک مزنیں کساسے ءَ بہر زوراں۔ انوگی بھی جماعت اسلامی ءِ جو کہ چیردستی ءَ یک دھرنے دیگ بوگ ءَ، حتیٰ کہ جو دھرنے مولانا ہدایت الرحمان ءِ واسطہ ہی دیگ بوگ ءَ۔ گڑا زالبولانی مزنیں کساسے انچو کہ ما فوٹیج ءِ توکا چارتی، آ گندگ بوگ ءَ، اے وہدا ہم برجاہیں دھرنا۔ ادا حالا دیما بریں۔